امام زمانہ علیہ السلام, بسم اللہ الرحمن الرحیم. اللہم اکل ولی کل عجت ابن الحسن صلواتک علیہ وعلا بائی فیاض صاحب توفی کل صاحب من ساعت لیل بنار ولی محافظ مقاعد و مناصر و مدل حتی آوت اس کے نور شکت من مطمت فیحت تک یا رب محمد وعلی محمد واجل فرجام لی محمد. اللہم صلی اللہ محمد وعلی محمد. سارے صاحبان صلوات پڑھو بھائی. مجمع کثیر ہے, صلوات دعوات بالکل مٹھا ہے. فرش آزادی قبولیت واسطے بلند تر صلوات. اللہم صلی علی محمد و آل محمد. نعرہ تکبیر. شیعہ سنی سارے بیٹھے ہو, خالق دنا بلند بلند آواز نال ساتھ دے ہو. نعرہ تکبیر. اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ رسالت. نعرہ حیدری. نعرہ حیدری. اجازت سعادت صلوات. دعائے خلائے کے عالم تھوڑیاں ڈیوٹیاں قبول و منظور فرمائے. مولا اس بارگاہ نو آباد رکھے, مولا اس وستی اس نگری نو آباد رکھے. بانیاں دی سال دی محنت لنگر ماں حسین دی قبول و منظور فرماوے. جتنے زن و مرد جتنے قدمہ تو ٹر کے آئے ہو, تھوڑا ایک ایک قدم عبادت شمار. زندگی چ کہیں کمینے دے ماں تاج نہ ہو. علی بادشاہ دیاں عزت دار دیاں سارے تھوڑے تے راضی ہوئے. امام زمان علیہ السلام دا ظہور ہوئے, سادات دے بیڑے آباد ہوئے. ایسی صلوات پڑھو روح راضی ہو جاوے, نوکری شروع کر دے. چار سطروں تو ذکر دی ابتدا. کوئی بولن دی عادت ہے یا کوئی تو صحیح بولنا ہے, تھوڑا سا لینا عبادت ہے. حیدر کی ولایت تو ہی بتلا اے منافق. کیا بات ہے, تھوڑا جا ساتھ دے سو بادشاہ جانے تیرا. حیدر کی ولایت میں نے ویکھنا بھائی ہوئے آن دے رہن دے راستر مومن اس سلسلے جاری رہن دے. حیدر کی ولایت تو ہی بتلا اے منافق, دریا نہیں دیتی کہ سفینے نہیں دیتی. دریا نہیں دیتی کہ سفینے نہیں دیتی. قد آلے ہوں دیوار آلے ہوں تھوڑا جب بلے آئے بھائی. دریا نہیں دیتی کہ سفینے نہیں دیتی. بندہ میں ویکھنا جڑا بول نہیں سکدا. دریا نہیں دیتی کہ سفینے نہیں دیتی. ایک بار جو کر لیتا ہے حیدر سے عداوت, لعنت اسے پھر چین سے جینے نہیں دیتی. کیا بات ہے, زندہ باد جیو بھائی. سبحان اللہ. نوکر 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 ہزار بار یاد آ بھائی. ایک بار دو بار نہیں. ساؤنڈ آلے بھائی کیا بات ہے تیری. ناراض تو نہیں ہے بھائی, چلو گھبرا کے بیٹھا بیٹا اشاش بشاش ہو کے فٹ ہو. ایک بار جو کر لیتا ہے حیدر سے عداوت, لعنت اسے پھر چین سے جینے نہیں دیتی. چلو ربائی سامنے آگئی زین اتمہ سنائی بنیا ہے. حیدر کی ولایت تو ہی بتلا ہے منافق. بار بار تو سنیے, خاروں میں ولایت کی کلی ڈھونڈ رہے ہو. خار جان دے ہو اے کنڈے. خاروں میں ولایت کی کلی ڈھونڈ رہے ہو, جنت کی سقیفہ میں گلی. جنت کی سقیفہ میں گلی. بولے سو تو پڑھ سا. جنت کی سقیفہ میں گلی ڈھونڈ رہے ہو, ملنا ہے اگر اس سے تو معراج پہ جاؤ.
تم لوگ کتابوں میں علی ڈھونڈ رہے ہو. بہت مہربان. اے تھوڑا تو دو قدم ہو, اتنے زیادہ بھی کوئی نہیں, بلکہ ایک ایک قدم مٹ سی, تھوڑا تھوڑا اگے تشریف لے جا. تھوڑے سامنے ہے میرے بچے, تھوڑا جا میرے بھی تھوڑا جا کے آ جاؤ جاؤ. جنہ جنت چ وجنا وہ ایک ایک قدم اگے تشریف لے آؤ. بسم اللہ کرم ویکا ہوں فٹ نہیں ہو گیا کام, ہوں سلوات بھی انج پڑھو نا طبیعت فٹ ہو جائے. بڑے عرصے بعد تہاڈیاں زیارتاں نصیب ہوئیاں. خدا شاہد مومن دا چہرہ ویکھنا عبادت. آپ سچیندے رہے شیعہ بیٹھے سنی بیٹھے, جنہاں دے منن والے دے چہرے نوں ویکھنا عبادت, انہاں دا ذکر کتنا بلند ہو سی. مشکل سین عبور کیتا بازار دمشق درا ہائے کر لے جے رونا بیٹھے. بڑے ادب نال میرا دل چاند ہے حسرت ہے نا بہن بھراواں دی قبر چ رونا ہے حسین نو. بہو مشکل سین عبور کیتا بازار دمشق درا ہے. میں ویکھی بیمار نو غش آویندا جد ویدا نجس فضا ہے, ہر پاس سے رش گستاخان دے سیدو میں معافی دے ویا. ایک واری وات سن, ہر پاس سے رش گستاخان دے ہائی آدھ وچ آل عبائے, اسلام زندہ کر گئیے مر مر کے.
ਅਗਰ ਤੁਹਾਡੀ ਤਬੀਅਤ ਹੋਵੇ ਮੇਰੇ ਦਿਲ ਚਾਹੁੰਦਾ ਜੇ ਦਰਦ ਨਾਲ ਇੱਕ ਮਿੰਟ ਚ ਕਰਾਂ ਹਰ ਬੰਦਾ ਰੋਣ ਆ ਬੈਠੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਨਰੋਸ ਦੇ ਕੇ ذکر حسین ذاکر دا کمال نہیں حسین دماد رات دقت لکا جنہ دیا چھوٹیاں چھوٹیاں دیا میں نہ کرا حسین بادشاہ دی ماں دی غربت دی قسم ہے بابا میں انتظار پہ کرنا اگلا وینس تو اوکھا ہے پہلا میاں تو حسین دماد ڈٹا رات دے وقت لکا او میں سد کے جاواں ماتم کرنی دے ویکھی میرے یار پوچھو سیدہ دا دوجا میت کیڑا ہے تارو پیا کرے نہ دوجے میت نو چا کے ہاں پیو پترانی
بن سکینا کوئی بیٹھا تھی آلا ہوئی دادی وانگو دفن سکینا لیتی قبر سجاد مٹا ہوں آخ نہ سکینا دوجے میت نو چا کے قبر تے کھڑا ہوں میرا بچہ میں نے ویکھ حسین دی ماں تھوڑے تے راضی ہوئے زمانے دا دستور ہے جتھے کوئی مار ونجے قبر ہک بن دی بولو سارے جواب دیو باویں رسیاں چائی باویں قیدن آئی حسین دی دھی دی قبر ہک بنی ہے ایتھے حسین دی دھی دی غربت ہے اگر اجازت دیویں نبی دی دھی دی غربت پہ دسنا آدھا پیا بنی چالی کبار او حسین دی ماں دی ہن آکھے زہرا کیویں شاد کرے بڑی چالی کبار نہ ایک بار سارا پنڈ آلا کھن ہائے زہرا مین کر کے سارے روئے آدھا پیا بڑی چالی کبار حسین خدا گواہ ہے وقت ہونن بڑی ہی کوئی روحانیت غریب کربلا دکھنی تے کوئی جی کرن پہلی گل کرن اچھا بنے سمجھے نہیں آدن شیعہ رونن انصاف آج اگر تو ہی تا مسلمان ہے تو جا فیصلہ کر آدھا پیان دو میت جہان تے
سکینہ ماحول کدی کدی بن جی کرا جی کرا میں صدقے دا روکیا دا پیا دنیا دا قاعدہ ہے جتھے کوئی مر جاوے میت لکائے نہیں ویندے کیڑیاں مظلوم ہیں آل محمد دیاں دھیاں مینوں قرآن دی قسم دو میت جہاں چاند بزرگ ایسے بیٹھے ہوئے جنہیں یہ بین سنے ہوئے نوجوان نسلے جدا سجاد بھین نو دفن کیتا ہے نا تو جھن پہ ہے بھین دے میت حسین دی دھی دی میت حل گئی آواز آندی ہے سجاد میں صدقے جاواں آواز آندی ہے سجاد کربلا ضرور بنے میرے چاچے دی قبر تے بنے بتری پی آدی میری طرف پیغام دے سکینہ کیڑا پیغام رو کے دیے چاچے نو آکھے جڈا میں ملسا بات ہے اے موجا نہیں ماحول اور بن گیا ہے انصاف نہ دسا بندے دفن کرے کدی ہو جائے کوئی بندہ ویکھے نا جڑا دفن کرے آپ بھی ہاتھ مجبور جے کو دفن کرے وہ بھی پابند جدا سجاد بھین نو دفنا کے واپس والے آئے زندان دے دروازے تے آیا ہے علی دی دھی اکل ماری والی سجاد آپ
ہفتہ بننا ہے میری سکینہ کی سمائی آئی سجا تیرے ہاتھ بابا نائن ہاتھ کڑیاں نی کپڑ کی میں بنائی آئی سجا جھڑ پہ آئے ماں دے پاس دے کیا جا جی میں قید رہائی اور ماتب کرنا شاد رہو زندہ سلامت رہو خدا شاد ہے میرے شری مکان ہو گئی صرف اور صرف مجلس مکمل کرن دی خاطر اگر تواڈی طبیعت ہوئے مزاج ہوئے ایک یا ڈیڑھ قصیدہ میں اپنے عزت دار وڈے بھرا ممبر پاک دیواں ایک سونی جی سلوات خان وا دا اس مت سلوات صرف اہل ایمان پڑھ دے بے ایمان نہیں پڑھ سکتے آؤ بسم اللہ کراں سونی جی سلوات ہوئے بھائی جان دی آمد تے بسم اللہ کر رات میں ترے گھنٹے بیٹھا جاگا چلو آگا برا بدائی تو تمہیں ملاقات ہوئی ہے جناب دی طبیعت ہوئے یہ تو بند نہ کروایا میں آپ بند کروایا جی میں آپ بند کروایا زیادہ شوق شکاٹ ہوں ہوں راضی ہیں جی میری کسر ہو سی باقی وہ بھائی جان پوری کاٹ بہت بڑے ذاکر امام حسین علیہ السلام دے عظیم ذاکر پیر مشتاق شاہ ہکو ہے باقی بھائی ہر پھول دی اپنی خوشبو ہوندی ہے اسا ٹر وجنا تاں وی ذکر رہنا ہے کوئی ذکر آل محمد ساڈا محتاج تا نہیں بولو یار میرے نال کائنات انہاں دی محتاج آ جاؤ بھائی آ جاؤ جا گا ہن تو میرے خیال کوئی باقی رہی آ جاؤ جلدی جلدی جا دیو تو میں انہاں نوں قصیدہ سناواں زمانے سارے تھرید ماری زمانے دے دل دا چین ہکے جیڑا بندہ بول نہیں سکتا نال والے بندے نو آکھے بھائی میری جات تو داد دے کیوں بھائی جان زمانے سارے تدید ماری زمانے دے دل دا چین ایک جلدی بھا میں میرا سونا جلدی کر بھائی خیر خیر میں ویک زمانے سارے تدید ماری ایک تاں باوی جی فروری یاد رکھے یاد ہے کتھے مجلے سے بھلا سرگو دے اے ہن آئی کھڑی ہے میرا خیال ہے اگلا ہی ہفتہ ہے نا مہربانی کرے بھائی ساری زندگی تو سان سدے تے آج میں محنت پہ کریں نا تر لیا لی گل غریب کربلا دی پھوڑیے سرگو دے شہر جس چے ملک دے سارے مدا خان جتنے تو ان یاد ہیں اس تو زیادہ ہیں بسم اللہ کریں مولا تواڑی بس میں دعا ہی لینا چاہتا ہوں اور ہے کیا مومنوں کو بندہ دعا نہ لوے تو بس لینی کے ہے انشاءاللہ تسا راضی رہو یہ بہت بڑی بات میں کر رہے ہیں مومن خوش ہو من خدا دی قسم ہے مومن دی دعا اللہ رد نہیں کریں دا مومن دے سر تے ہاتھ تے حسین دی ماں دا ادادار دا اے مقام ہے زمانے سارے تدید ماری زمانے دے دل دا چین ہکے کمال کل کٹھے تھی کیا دن کمال دا زیب و زین ہکے اس ٹیپ کو چھوڑ دے تو میں بھی کمال کل کٹھے تھی کیا دن سرگو دا شہر چ مجلس نے 22 فروری نو 72 بے کفن جنازے
دن رات دی مجلس ہے صبح تو لے کے دمی تائیں ویسے آخر تے برامدگی ہو سی نوہ خان بھی ہو سن جڑے تو آنے یاد ہاں میر حسن میر صاحب ہو سن حسن صادق صاحب ہو سن اور کیڑا فرحان علی وارث صاحب ہو سن جی بلاک تو سن جس ویلے گڈی تو لانا ہر پاس تو بلاک ہی بلاک نظر آنا سیٹلائٹ ٹاؤن ہے سیٹلائٹ ٹاؤن آکھ سو نا جب پرانا سیٹلائٹ ٹاؤن چوک اتھے آسو باسو ہر پاس تو پتہ لگ سی امام حسین علیہ السلام دے ماتمی بدے ہو ٹھیک ہے جی اے پہچان ہے دنیا تو آنی مخلوق ہر پاس دنیا آ رہی زمانے سارے تدید ماری زمانے دے دل دا چین ہکے کمال کل کٹھے تھی کیا دن کمال دا عزیب و زین ہکے شہرہ دا خدا بھی بن گئے نبی بھی بن گئے ولی بھی بن گئے وسی بھی بن گئے نہ کوئی بنیا نہ کوئی بن سی حشر دے دیتا ہی حسین ہکے میرا تو ذہن کچھ ہائی ہو تو لیکن بچے نے میں آخیا بابا بھائی سنا ہو آج مجمع فٹے تو نالے بھائی جان بھی بیٹھے انہوں کو لئے میں دعا لے لاؤں سائیں منظور دا لکھے ہوا قصیدہ مولا درجات بلند کرے انہوں نے بلند یہ درجات واسطے سونی جی صلوات ہو جائے بنیا کو لئے سنیا بھائی مشتاق بھائی اللہ نے لفظ کو ناکھے تو کائنات بن گئے بولو کوئی مجبوری تو نہیں بھائی لیکن قرآن دی قسمیں بولنا تو سالن عبادت ہے خالق کائنات نے لفظ کو ناکھے تو کائنات خلق ہوئی انصاف نال دساو بھائی جس مذہب نال مسلک نال توڑا تلق ہے اللہ بلند ہے چپ ہو گیا ہو کہ نہیں ہو یہ گال شرط واٹی کی اللہ ہر جاتے حاضر ناظر انسان دی شہرک دے قریب ہے خدا بولے تے وقت خدا خدا نہیں سائیں منظور آدھوں دا وقت لفظ دے کون آنکھ آتے ہیں کیا بات ہے بابا تیری زندگی در آدھا شاہ بچے بچے لاؤ جی جادہ دے ہو تو میں سائیں منظور دی کلم قصیدہ سنا ماں رب اکبر رب اکبر سارا سنسار بنا اے سارا سنسار بنا ایک کو زیادہ نہیں بیس بنا اگیا ہی نہیں جو ٹھیک ہے ایک کواز ہے رب اکبر نے میں بھی سریلا تو میرے بعد ہی سریلا ہے کن فرما کے اے سارا سنسار بنا اے سارا سنسار بنا اے سارا سنسار بنا سا نہ پی بنجا اس مندے دا جیڑا بندہ فدے سا نہیں پچا بنجے اے سارا سنسار بنا اے سارا سنسار بنایا جنہ کولوں کن اکھوایا انہاں نو سردار بنا ہون بول میرے نال پیسے لگ دین کر مالا بولا بہت مہربانی
ہائے ہم ایسا کیا بات ہے سبحان اللہ. سارا سنسار بنا کیا کر جو ساڈے آ رہے ہیں بولو. زمین آسمان دا فرق او ہو رہے تے اساں تو پریشان ہویا بیٹھے فٹ ہو ایک واری پریشانیاں دور. شیر میں پڑھنا ہے دعا تساں کرنی نبی ارشد گئے جی کوئی نہ چپ کر گئے ہو میں بھیجے بھائی مشتاق بھیجے اللہ بلایا ہے اے حاضر ناظر جب پہنچے ساتھ تول بھی گئے دونوں جب پہنچے فرشاتے تول بھی آئے دونوں کجوس مدا اسی جڑا نہ بولے سی کیا بات ہے نا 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 رزلٹ دینا چاہنا امتحان میرا نہیں تو آدھا ہے جب پہنچے ارشاد تول بھی گئے دوے جب پہنچے فرشاد تول بھی آئے دوے ایک نے چند ٹکڑے کیتے بے سورج پلٹایا بے سورج پلٹایا ثابت ہویا اہن دب نے جنہاں مختار بنا. کیا بات ہے بھائی ایتھے آندے منن والے ایتھے آندے پتے والے نہ معلوم ایتھے نہیں آ سکدے کسالا تو کام ٹب نہیں گیا بادشاہ تسا دعا کرے سو ہر جاتے تھائی بندہ رہندا ہے انہاں دا ہاتھ ہوئے صحیح یہ ساری باہر ہیں نیت نال نیت ٹھیک ہے تو سب کچھ فٹ ہے دور تک کافی ساری فرمائش ہے جتھے جانا اس قصیدے تو اگا میں کوئی قصیدہ پڑھا نہیں پہ دیں جتھے میں دا پہ خدا گواہ ہے نکے وڈے بچے بزرگ ہر کوئی وہ آدھن اے ہی پڑھو اے ہی پڑھو دور تک جنت صدائیں دیتی رہی مجھے. آہا اے جڑے پچھے کھلے ہو بھائی گلی آلے دور تک جنت صدائیں دیتی رہی مجھے میں نے مڑ کر بھی نہ دیکھا کربلا جاتے ہوئے. چیلم تے بھی اسد ہوئے برا کٹھے آسے کربلا بھائی مشتاق تے میں تے ہونی میں کربلا چولے تے آج چائی کھڑا دعا پہ منگنا مولا پنجن پاک کسی ذکر دا صدقہ مولا تو انہوں کربلا لے جاوے اے پچھلے بندے راندے پہ ہو کرمالے جو پیسے کو نہیں تو میں دے سان چاہا آمین تاکو چاہا مولا تو ان بار بار لے جاوے ساڑی زندگی دا نائی کربلا ہے. اگر تو اڈی طبیعت ہوئے تو میرے دل چاہتا ہے میں اتھائیں کربلا بکھا دے ماں بھائی کربلا کربلا وسجد پہد و بھرا کربلا کربلا وسجد پہد و بھرا Hallelujah!
رسول تھوڑے فٹ کر یہ جو چار کھڑے کرم والا میں کلا نہ تو بھاری ہوا کلا کربلا کربلا وسد پیدو بلا کربلا کربلا وسد پیدو بلا کربلا کربلا وسد پیدو بلا کربلا کربلا حسین بادشاہ دی قبر بات ہے تھوڑی زندگی ایک حیا دا خدا ایک وفا دا خدا ایک حیا دا خدا ایک وفا خدا ایک حیا دا خدا ایک وفا دا خدا ایک حیا دا خدا ایک وفا شعر نے قلم چاہیے ایک حیا دا خدا ایک وفا دا خدا حیا دا خالق کون ہے بولو نا یار وفا دا قرآن کون ہے محمد کون ہے زہرا دا چین کون ہے فیصلہ آپ کر لوے آئے شیعہ بیٹھے ہو سنی بیٹھے ہو دوے شاہدان دا تعارف کرا کے پیا دا ہک دا ہاتھ نپ کے ہے در ترے حق ادا کر زندگی سچی دسیا کوئی لطف آیا یا کوئی نہ سارے آسے انشاءاللہ میں بسم اللہ کر رہا اے تواڈی مہربانی محبت شفقت پیار ہے سر چمنا بھائی ہاں بھائی ایک دات لب کے میں ویکھنا بھائی ایک دے ناز خدا ویکھیں ایک دے ساؤنڈ والا وی کمال قران دی وچ ٹک بنا دے ساؤنڈ چنگا ہوے تے زاکر تے بھائی اڑ اڑ کے آں ترے بندے میں چاچا تاڑی کھلا ہائے میں صدقے جاواں کیا بات ہے
بھائی آدھا ترایا تے انہاں دے آنکھے نہیں لگے سر چھویا بھائی نتیجہ دیون لگا اس تو بڑا شیر میری ڈائری چ کوئی نہیں اللہ قرآن چ بار بار پہ فرمائندا ہے اور تم میری کون کون سی نعمتوں کو چھپاؤ خلائق عالم نے اس کریم اللہ نے جیڑی سان نعمت دتی ہے اس نعمت عظمت دا نام ہے ولایت علی دوویں برائیں دوویں معصومیں ایک امام ہے ایک باب الحوائج ہے ایک کائنات دا بادشاہ ہے بولو یار میرے ایک کائنات دا مشکل کشا ہے اللہ نے دوے براواں نو کچھ نشانیاں عطا کیتیاں اگر زیادہ ڈو تو میں وکھاونا چاہنا ہاں بھائی ایک بنا دین کا لگ دیتا کیر ہے ایک بنا پوری ہے در دیتا سے ویر ہے جڑا نہ بولے سی او غازی عباس دا نہیں لگدا ویکھنا بھائی آہا سارے بول بھائی یا علی علی لین اجر راندی ہن میں پڑھنا ہے نتیجہ تو ہن دے من اول تو لے کے آخر تائیں ہر بندے تے میری نگاہ ہے بندے میں ویکھ رہے ہیں ذکر سن رہے ہیں ہر بندہ سن رہا ہے خاموش کوئی نہیں مگر جملہ بڑا ہے دساونا چاہنا نشانیاں کیڑیاں جڑے اللہ نے عطا کیتی ہیں ہاں بھائی ایک بنا دین کا ایک دتا دین ہے ایک بنا پوری ہے در دتا سے میر ہے پوری تا سے میر ہے ایک دا پاکی علم بنیا ہے ایک دا زل جنا تیرا نارا تے تیری یہ گل منظور ہو گئی ہے میں بھی تو سیدھا رائے وینڈی میں دعا میں رات نو تھائی پڑھنے اتھے بھی بارگاہ ہیں مولا دے نہیں گے جی تو آڈیاں دنیاں دراز ہمیں سچا تے کھرا مومن ہے بہت مہربانی میں کیونکہ مسئلہ کافی سارا لمبا پڑے ایک دہے کو بانتا میں اپنے عزتدار بران نمبر دیوا صبح شام روکے یا منگی کار مومنا دعا ہن تشالا وسے گھر حسین دا بابا روکے یا منگی کار مومنا دعا ہن تشالا وسے گھر حسین دا صبح شام روکے یا مدتاں دے مارے ہوئے دیوے کوئی جندرے لہا ہن تشالا وسے گھر حسین دا میں سیدا پتر پتر تمہارا بیٹھا جوان
کہ اٹھتا ہے ماسنا